السلام عليكم. السلام عليك، كيف حالك؟ أنا أنت بخير؟ أنا ما اسمك؟ حمزة حمزة. ماذا نقرأ اليوم؟ أبي نقرأ أبغى أعضاء الجسم. أحسن، نقرأ أعضاء الجسم. أنت مستعد؟ أنت جاهز؟ لا طيب هيا. أدم ممتاز شعار ممتاز أسنان ممتاز. سبابة سبابة، أين سبابة؟ ممتاز. شوف سبابة وسبابة سبابة. ما هذه؟ رقبة رقبة. أحسنت. أم، إبهام. أحسنت. طيب هذه؟ ركبة ركبة. ممتاز. ما هذه؟ منصور. أين منصور؟ أو هذا منصور. أحسنت. ذقن. ممتاز هي أقرأ ممتاز. ما هذه؟ سرة سرة. أين السرة؟ هذه سرة، صح، هذه سرة. يد يد. أين يد؟ شاطر. اجلس بابا، اجلس. ها هذه؟ شفة شفة. أحسنت. أعطيني ماذا تريد؟ شفة؟ نعم خذ شفة، هاي شفة. شفة نعم صح، عشان تتأكد. أعطيني صحيح. ساعد ساعد. أين ساعد؟ أعطيني ساعد خذ ساعد. أين ساعد؟ هذه هذا ساعد. شوف هذه ساعد ساعد. أحسنت. أعطيني ساعد أين لسان؟ أعطيني خذ لسان. لسان ما لون لسان حمزة؟ أبيض أبيض أم أحمر؟ لا رمادي رمادي. طيب ما هذه؟ ك- كعب. أين كعب؟ هذه أريني كعب، أشوف كعب. أين لا كعب؟ لا أين كعب؟ هذه كعب أين كعب بابا؟ لا هذه كعب هذا كعب. أحسنت. لو أنا كعب دويت نعم، أنت تعرف أين الكعب. ما هذا؟ كاحل أين الكاحل؟ هذه أحسنت، هذا الكاحل. أحسنت. في أمان نعم في الأمام. أحسنت. صحيح لو صحيح. في أمان في نعم. أمان نعم. طيب وهذا؟ وسع أحسنت. شاطر. سعد هذه ماذا اقرأ. لا ماذا ساق ساق. أحسنت. ساق. ممتاز ممتاز. وهذه؟ خصر ممتاز. خنثر. وجه ما هذه؟ وجه وجه. حوض حوض. أحسنت. وهذه؟ فخذ فخذ. أين فخذ؟ هذه هذا فخذ. صحيح، هذا فخذ. كف كف. وهذه؟ رزق. رزق. صحيح. رجال شعر. ما لون شعر حمزة؟ بني بني. بني شعر حمزة بني. خد خط. ممتاز. و اقرأ. ماذا الحرف؟ عقب عقب. أين عقب؟ أين عقب؟ ممتاز. هذا تحت أم فوق العقب؟ تحت تحت. صحيح. كوع كوع. كسور ممتاز كوع كسور ممتاز. ما هذه؟ كسور كرسوع. صحيح صحيح. رأس رأس. رأس. هذه رأس هذه رأس. صحيح. طيب ما هذه الكلمة؟ انفع مرفق. أحسنت. ما هذه الكلمة؟ بوع أين بوع؟ هذه أين البوع؟ هذه هذه. أين هذه؟ أين هذه؟ أرني السبابة. أين بالسبابة؟ أين البوع؟ هذه ممتاز ممتاز ممتاز. كسور هذه وقوب عرقوب. انظر. عرقوب. أين عرقوب؟ وقوب عرقوب في الخلف أم في الأمام؟ في خلف في الخلف. أحسنت. خلف القدم. ولو عرقوب. دي خلف الرواية نعم. وهذه؟ صح الظهر. أحسنت. الظهر. أذن أذن. عين عين. ماذا صد.
صدر. صدر. ممتاز. صدر بابا صح. بطن. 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 شوف. ما هذه؟ فاء. أحسن. كتف. لا كتف. أين كتف؟ آه، أين الكتف؟ هذا الكتف. صحيح صحيح شفا. صحيح. جبهة. أين جبهة؟ هذه. أين جبهة؟ هذه. ممتاز. هذه جبهة. صحيح. أنف. أهم. أحسنت. فم. أحسنت. هذا الفم. حاجب. حاجب. أجل. قادم. أحسنت. ساعة. أين الذراع؟ أين الذراع؟ هذا الذراع. صحيح. في الأعلى ذراع. نعم. بابا أوان. طيب هذه نكمل. هذه ما هذه؟ أسنان. أسنان. ما لون أسنان حمزة؟ أبيض. أبيض. طيب الحمد لله إنه أبيض. طيب وهذه يلا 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 سمي ما هذه؟ يلا. سبابة. سبابة. وهذا هذا ماذا؟ ما هذا؟ وهذه؟ سبابة. وهذه؟ أستاذ. وهذه؟ بونزور. بنثر. وهذا الصغير؟ خنزر. أحسنت بابا. كفك يمين. كفك يسار. عناق كبير. يا السلام عليكم. دوسة. كيف حالك؟ هنا. من أنت؟ ما اسمك؟ خالد. أنا اسمي خالد. أنت اسمك؟ ما لا. اسمك؟ أنت اسمك؟ ماذا اسمك؟ ماذا؟ هذه ماما. وأنت اسمك؟ ما اسمك؟ حمزة. حمزة. كم عمرك حمزة؟ لا أخي. طيب ماذا نقرأ اليوم؟ نقرأ. ماذا نقرأ؟ نقرأ أعضاء الجسم. أعطى جسم. ممتاز. أذن. أذن. أحسنت. اديني أذن. خذ أذن. هذه أذن. امسك أذن. أذن. أذنون. أحسنت. شاطر. يلا هذه. صار. أعطيني صار. خذ ظهر. را. ممتاز. ظهر. ظهر. أحسن. ما هذا؟ رأس. رأس. أعطيني الرأس. تريد رأس؟ نعم. طيب خذ هذا رأس. هذا رأس. رأسين. ممتاز بابا. ممتاز. رأسين.